رشکہ پلٹ نہ ونڄے۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرنا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا ولاگ کرنا ہے سٹارٹ۔ آپ تمبو شمبو لڳدے پن تے لیبر شروع تھئی کھڑی ہے۔ اے ہݨ سارے ڈسکشن اپݨی اپݨی ݙیندے کھڑن بھئی کتھاں لوں، کیڑھی جاہ تے لوں، کیویں لوں۔ بہرحال تمبو ہݨ لیندے پئے ہیں کیونکہ صبح دا will time ہوسی کائنا، 10 وڄے ختم شریف ہوسی۔ ایں واسطے اساں کہ شام کوں پہلے تمبو سیٹ کر گھنوں۔ جگہ تاں سویرے بݨائی ہئی، تساں پہلے ولاگ ݙٹھا ہوسی۔ کون ہے؟ اے ساݙا فوجی ہے، ساݙا فوجی، ساݙے فوجی دے حال ݙیکھو۔ ہیں؟ اصل وچ کم شم دے وچ مصروف کھڑا نا ساݙا فوجی، ہیں ڳالھوں ذریعے۔ حیاتیاں، حیاتیاں، مامے دیاں حیاتیاں، مامے دیاں طاقتاں ݙیکھو، ہیں؟ قلعہ دا قلعہ، قلعے دی خیر ہی کائنی اڄ۔ حیاتیاں، حیاتیاں، ہکا سا ہے اڳے جیڑھی۔ مامے کوں پاݨی پلاؤ ہݨ ہو سکے۔ پاݨی، پاݨی منگاؤ اے۔ ساݙا سائیں تمبوآں والا کاکا کھڑے۔ ایندی خود دی طبیعت ݙیکھو، ہیں۔ اے ایندے سارے تمبو ہی ہیں ماشاءاللہ۔ تے ایݙو فوجی ساݙا قلعے مریندا کھڑے۔ جیویں، جیویں۔ اے ݙیکھو سائیں، رشکہ پاݨی والا تلے رہندا پئے جی۔ سارے رل تے رشکہ تلے لہیندے پن۔ ݙیکھو بڑی محنت تھیندی پئی ہے۔ پکڑ تے توں لہیندے پن کہ رشکہ پلٹ نہ ونڄے۔ ہر کا صبح سویرے آئے ودے ہیں گیلے وال شہر دے وچ۔ اساں گوشت چاوݨ صبح سویرے، کیونکہ قل خوانی دا ختم شریف ہے۔ ماشاءاللہ سائیں، صبح سویرے گیلے وال دا ماشاءاللہ سائیں، قالیناں شالیناں وچھیندے پن۔ تے ایݙو سٹیج دا پروگرام وی ہے، کیونکہ مولوی صاحبان آسن، او وی اپݨا تقریر کریسن۔ تے باقی عملہ لڳیا پئے ماشاءاللہ، جگہ تاں کافی ہے، تمبو وی رات لڳ ڳئے ہن۔ رات تساں ݙیکھسو انشاءاللہ۔ تے باقی عوام جوں ہی کٹھی تھیسی، تقریر دا پروگرام ہی ہوسی، او وی تہاݙے نال شیئر کریسوں۔ اللہ، جیندے کول توں آیا کھڑے، او کہیں دی ڳالھ سݨدے؟ اے شخص جیڑھا کھڑے تھیا دکان تے، ہیں؟ اے اپݨے کم وچ ویلا کائنی تھیندا اے شخص۔ فیض رسول، چاچا میرا فیض رسول ایہو ہی آ، اگر کہیں کوں نہ پتہ ہووے تاں۔ بندے کوں جیݙی جلدی ہووے، جیݙی جلدی ہووے نا، اے ادھا گھنٹہ، گھنٹہ بندے کوں کھڑا ٹائم ݙیندے، ٹائم ݙیندے۔ ٹائم ݙیندے۔ اے ہݨ ݙیکھ گھن، اے ٻالاں کوں ݙیکھ گھن، گھنٹہ تھی ڳئے آئے کھڑے ہن۔ اے اپݨے کم وچ کھڑا رہسی آ۔ ہاں۔ ٻالاں کوں بھاویں سکول کنوں دیر تھی ونڄے، کم ہی کوئی کائنا کریسی تے ایویں کھڑا رہسی۔ ساؤنڈ ماسٹر جناب شہزاد صاحب تشریف گھن آئے تے ساؤنڈ کوں تیار کریندے پن بالکل۔ تیل شیل لا کے۔ اے سائیں ساݙے شہزاد صاحب ساؤنڈ والے۔ جی۔ اور کہیں بھرا کوں ضرورت ہووے کہیں کم واسطے تاں اے شہزاد بھرا حاضر ہے۔ محفل میلاد واسطے، شادی بیاہ واسطے، کہیں کم واسطے اعلیٰ قسم دا سائیں ساؤنڈ ہے۔ تے بھرا ساݙے شہزاد کوں ضرور تساں یاد کریسو تے اے حاضر تھیسی۔ والأرض وضعها للأنام فيها۔ دنیا دے ویلھے بندے ݙیکھݨا چاہندے وے تاں اے ݙوہیں ٻیٹھن ساݙے، کہیں کم کوں ہتھ نہ لیسن تے ایویں ٻیٹھے رہسن۔ اے ݙوہیں بندے، ساری دنیا کم کریندی پئی ہے، ݙیکھ گھنو ہیں، جو کھاݨے پکاݨے پکدے پئے تے ماشاءاللہ۔ ماشاءاللہ سائیں، ختم شریف دا سامان چائی کھڑن۔ بس جوں ہی اݙوں اینڈ تھیوݨ والا ہے، ختم شریف دا سامان پہنچ ویسی۔